است یک بادشاہ، بادشاہ سکیں عادلیں و انصاف پسندے ءَ۔ بادشاہ شپاں کہ استیں گشت جنان ءَ، اے میتگ پرا میتگ چاران ءَ۔ گڑا بادشاہ شپی کہ گشت جنگا ءَ، بادشاہ رسے جاگہے ءَ چارتی ادا پیسرا یک پیش گوپیں کماشے بیتہ، اشی مدام ادا تگرد گوپتہ کار کتہ، بلے ہمے تگرد گوپے جاگہا مروچی کہ استیں یک مزنیں بلائیں محلے جوڑ بوتہ۔ نوں بادشاہ جیڑگا لگے، محل چون جوڑ بیت؟ آیا ہمے غریبیں بزکاریں مردے یکے ءَ را لٹ و کٹ کو ہمے جاگہ ءَ را بو، بلکہ قبضہ کتہ۔ حتماً اے مرد اے پیش گوما چہ نبی، محل کسے مک کنگ نبی۔ گڑا بادشاہ شت، کمو دیما رادگ بو، سر بو، چارتی یک مردے کہ استیں پنڈگ لوٹگا ایں کہ خدائے ناما منا پنڈگ بدے۔ گوشی کہ بادشاہ وتی دستار کیسگا بو لاتیں اندر پیسہ کشے مردارا پنڈگ داتاں۔ گوشی پنڈگا من چو نزیراں، تنا وھدی تو منی سرا شاماتے مجنے۔ بادشاہ گو کہ پنڈگ مطلب ترا من، تو منی نیکی چیا حراب کنے؟ اے وشیں ماہ و روچاں کہ استیں من ترا زرے دیں نیکی برسی، تو گوشے نا من شہماتی بجاؤ۔ پدا کہ استیں نی منا پنڈگاں تئی من زیراں، شہماتی ءَ رند، اے وڑ و بیت نہ کاں۔ گوشی نا بس ترا ہمے وڑ کنگی۔ گڑا بادشاہ یہ شیر شہماتی جتو پنڈگ داتاں و اے مردا زرتاں۔ بادشاہ واتر کو وتی محلا اتک۔ صبح کہ بی شپا وپت، صبح کہ پاد ات، گڑا صبح سپاہیانی گوشتی، بروئے ہمے تگرد گوپیں کماش جاگہ کہ محلی بنتا، ہمے محل واہندا۔ اور دومی ہمے کہ استیں کورے کہ استیں پنڈگ لوٹی ہمشی گرے بیارے۔ ما شان جست و پرس کناں۔ سپاہیاں وجہ شان گت و آو ہمدا سر کو، بڈا کو۔ نی بادشاہ درستاں پیش ہمے چوشینار جست کو۔ اے محل والہار کہ بی تئی ادا چیزے روچ پیش، چیزے مدتا ساری من دیستا ادا یک کسانی کاشی کڈکی بیتا و ادا مردیا کسے تگرد گپتا، با کتا، روزگار کتا، وادارا کسے تیلانک داتا، گوازینتا۔ اے چون مطلب ادا چتو بیتا کہ تو آ مرد مرتا یا آ مردے کسے دگہ چیزے بیتا، دگہ تاوانی بیتگی، دگہ نقصانی بیتگی، وجہ چی ایں آخر؟ گڑا گوشتی کہ بادشاہ را گو کہ بادشاہ، ما ہما کماش جنداں، مطلب من ہما کماشاں کہ دا تگرد گپتا بیتا۔ گوشی کہ گڑا چون مطلب تو سیر بیتے، تو چطور کائی آباد و خوشحال بیتے؟ چو بادشاہی سکیں دراجیں قصے۔ گوشے قصہ ہے، برچی قصہ چو اے وڑیں بادشاہ ما ہمے وڑا پیش وتی روچاں گوازینگا اتاں و پیش گوپتگا و سادے گوپتگا و ہمے وڑا روچ گوزان اتاں منی۔ ہر روچے دو کستیں مسافر منی کرا ات، جلے دوئیں برات اتاں۔ ای بزنس مین اتاں، مطلب تو گوشت کنے کہ تاجر اتاں۔ اشاں کہ منی کرا جلے شپا ما اشانی ہدمت کو، اشانی ورگ و چرگ کو، وتی غریبی گنجائشا۔ گڑا اشاں منی بزگی و درت پچی واری کہ دی، گڑا صبح کسیں واتر کنگ وہدا اشیا یک قیمتی کسیں ہارے کشے منا ردا۔ اے ہار ءَ را کہ استیں الماس، مروارد، جوک، وڑ وڑیں کسیں چین پرا سکا منا دوست بی۔ من نیت کت کہ اشیا براں زرگری کرا، کمو چو بے وت ترا و ہمودا براں اشیا پروشاں۔ بل نی ما حیران کو کہ منی وڑیں بزکار غریبیں مردم کہ آئی کرا ہچ زر و مال، ہچ چوشیں چیز نہ بیتا، آئی کرا اے وڑیں قیمتی چیزے بے آ نزان من کجا بکناں، زیر زمین بکنانے یا آزمان بکنانے۔ من نوں ہمیش شو پنچایتاں کہ ایشی کتوا بکناں، بلکیں بہ کپی گار بہ بی۔ ایشی ما استیں وتی ہمے تگردی چیرا ایر کت نہ کناں کہ دزی مچاں پیتے مرو۔ گڑا آخری ما ہمے فیصلہ کو، من وتی گوں پاگا ایشی ءَ را بست۔ پاگا ایشی ءَ را بست ترتیب دا کہ من کمو پشترا رواں زرگرا ہمودا کاران۔ من پادانگے دیم پہ زرگر دکاناں کہ روگا اتاں و من دی بلاہیں کہ استیں مرگی ءِ ترپوکیں کس منی چوشینی دی شاہینی ءَ۔ اینشکو، اینشکو شر چانپ ءَ، چانپ ایشی ءَ را بو۔ یہ مرگا و جشی ءَ را زرت و شو منی آرارا۔ من کم، من چارے مرگ دمبا و تچگ نبی، کم من سرتاں تتکاں، بلے من چارے وڑ و پیم نی۔ گڑا ما اے حال مطلب مرگا را یلدا و ما ہدائے سرا یلدا کہ ہدا پاک شکر انت، ہرچی کہ بیتا پما ہمیچو گنج۔ ما فیصلہ کو ہرچی راضی بیتاں وتی قسمت سرا کہ منی گوما اے وڑ بیتا، شر بیتا۔ گڑا مدت گوزان بیتاں، چیزے ماہ و سالانی تہا کسے ہمے سوداگر پدا اتکاں۔ چہ منا جست کو کہ بت تئی حالت انگا بدل نہ بوتگاں، ما ترا آ روچی چی قیمتی ایں کسے آرے داتا۔ بیا آر چو چو، من سرا بستا بیتا، آر چینا برتا۔ مرگی اتکا برتا۔ گڑا اے شپا منی مہمان بیتا، شہ منا زر دا، کار دا، من شانی واسطہ چیزو پس کوش و کار کو، ورگ و مرگ کو، برابر کتاں۔ صبح کہ واتر اگاتاں، گڑا شاں بلائیں پیلکے کستیں اشرپیا چہ پر کتگا، منا را کستیں داتے۔ ما ہمے اشرپیا را کستیں زونی ما پریشان آں، اے پیلکے اشرپیا بکناں کجا؟ چہ من دگہ مردمے مبا، چیزے مبا، گڑا ناگاہ من کستیں شانا وتی ہمے آس کہ منی روکیں، ہمے آس کشا ہمدا کنڈ کو کہ نشان بہ من کاریا شتاں۔ بزاں اے آس ءَ ادا میتگ ءِ جنین ہرچی کایاں ہمدا چیں آس براں وتی واسطہ۔ گڑا من پدا کہ واتر کو وتی کارا چیں اتکا، من چاراں منی پیلک ادا اشرپی ادا نئیں، برگ بوتا۔ من اے رندا پدا کسیں ہدائے شکر ادا کو کہ اللہ پاک تئی نیما چیں بوتا، من راضی بیتاں وتی قسمت سرا کہ زر منی قسمتا نہ بوتگاں، پمشکا من نہ رستگاں۔ مدت پدا گوزان بیتاں، چیزے وقت پاسا رند پدا ہمے برات کسے منی مہمان بیتاں، پدا شاں منا پرسے کہ آ با حالاں بدے، تو انگت تئی تقدیر و قسمت بدل نہ بوتا، تو ہما لنگڑ ئے، ہما وار ئے۔ کہ بیا اے رندا ہوں چو چو بیتا۔ اے برا کہ اے منی مہمان بوتاں، اشاں منا ہر کسیں چوشینے دا پیلکے اشرپی کسیں دگہ دا۔ صبح واتر بوتاں، ما اے پیلکار کسیں چانپے تچکا شتاں بازارا نیادی آرت، شکر، دان، دگہ وردن و وراک درائیں کسیں توشگ زرتاں اتکاں، کسانکیں یک بیپارے بندات کو۔ انگا بل منی کرا ہمے اشرپی نیم ءَ چہ گیش زر پش کپتگا۔ من چونکو اے درستان ءَ زو، منی کرا دگہ درپ نیستا، گلہ ءَ کستیں گونی تہا کو، گلہ ءَ گونی دپا را بست و درستان چہ دیم دیما ایر کو، نشان کو کہ منی زر ءِ ہزانگ اشی تہا انت۔ گڑا ما ہمے وڑ دکان ءَ سوداگری ءَ کار ءَ، یک روچے من کہ چو ڈنا کہ در کاہاں، گڑا چک منی کستیں گلہ ءَ چوشینی بہا ءَ کن، ہمے گلہ ءِ توکا کہ منی زر مانا بیا و ہمشی ءَ بہا بکن۔ ہمشی ءَ کستیں بہا بکن۔ اے گڑا وجہ بہا کتے۔ نی من اتکاں چکار من گو، ابا، اے تو اے چیا بہا کتا؟ انچو دان توکا دگہ ترا نرستا تو اشیا را بہا کتا؟ من گوشتا کہ وجہ، من، نی ظاہر بیتا، نزدیک بیتا، پمشکا منی دست بوج توکا بیتا، من تچکا ہمے بہا کتا، دگہ نہ بیتگاں۔ گڑا گوشی من پدا اے رندا کہ اسیں خدائے چوشینا چہ راضی بیتگاں کہ یا اللہ پاک ہرچی تو کتا۔ مطلب، ہرچی منی قسمت ءَ نصیب ءَ بوتا، من ءَ رستا، ہرچی نصیب ءَ نہ بوتا، من ءَ نہ رستا۔ گڑا گوشی، وہد ہمے وڑا روان کناں، یا روچے من سما کناں کہ منی چک تچان چی پشتا دگہ رمبے کہ استیں، چک دگہ شی دمبا تچگاں، منی کرا کہ ات من چکار تی امبازے، آ چکان عقل گلیں۔ گڑا من چکار پرسی، ابا چون ترا اے رمبے کسیں چک تئی دمبا کپتا، وجہ چی؟ گوشی، ابا ما چو چو جنگلا کسیں گوازی ءَ بیتگاں، لیب ءَ بیتگاں، منی چم کپتگاں مرگ کدوئی ءَ، مرگ کدو ءَ من چارتا یک سکیں شوقیں کسیں ہارے۔ ما ہمے ہار ہار زرتا و ہمودا چہ آرتا پتو آرگا بیتگاں نی، وی چک درست استگاں کہ ما ہار ہارا بتے۔ چک پت گوشی کہ ما ہار ہار ما سی چست کتا بادشاہ چارتا ہار، ہما ہار کہ من اولی رندا سوداگراں دات۔ ما ہار ہار تچکا برتا زرگر ءَ را بہا کتا، پروشتا، وارتا، من خوشحال بیتگاں، برابر بیتگاں۔ گڑا ہارا پد وہد ہمے وڑا گوزاں، یا روچے ما ہار کہ پروشاں، من رواں شہرا کسیں ٹکرے دان و مان زیراں، کار زیراں، داناں ہمے گلہاں کاراں۔ ما ہمے گلہانی کسیں اولی گونیا پک کناں، من چاراں اشی تہا کسیں منی ہما اشرپیاں کسیں زراں ماناں۔ اے منا دست کپنتیں۔ چیزے مدتا رند پدا ہما بلکے منی کرا کہتیں کہ واجہ منا ببخش، منی گوما کسیں غلطی بوتا، من تئی کسیں اے زر ہما روچا کسیں ما اتکگاں، منی نیت غیر بوتا، من برتگاں اشاں بزور پہ گوں اتکاں و منا دل ست پہل کن۔ بلکاں وارتاں نو اے دراہیں کہ مال و دولت منا کہ رسے، من مطلب ہمے چیزاں چہ خوشحال بیتاں، کاروبار و بزنس کو، پمشکا میں لوگار کسیں جوڑ کتا۔ بادشاہ کسے ایشی قصہ سکا دوست بی، او ایشی ءِ کسے صبر و ایشی ءِ ایمانداری سرا بادشاہ سک کسے دل وش بو۔ گڑا بادشاہ ایشی ءَ را ٹکرے انعام اکرام دا، گوشتی، واجہ منا ببخش کہ من ترا ادا لوٹائینتا، من چہ تو تئی وہد ءِ باز منواری ءَ زیراں کہ تو منا اے شرف و عزت داتا، منی کرا اتکگئے و گڑا قصہ مختصر، نی دومی بادشاہ ایشی ءَ را اجازت دا، دومی چین باری انت۔ کور ءَ گوشتی، ہاں کور با تو حالاں بدے، تو زر زیرے و شر نندگے، تو شمنا شماتی بجن، یک مردمے تی واسطہ شری کا، نیکی کسیں چوشین بی، تو کسیں آئی نیکی حراب کنے۔ ای چہ مقامے کسیں ترا گون۔ گوشی کہ واجہ تو منی داستانی منی ہم ہستیں۔ داستان بیار، گوشی داستان اشیں واجہ، من سکیں مزنیں سوداگری بیتگاں۔ منی کسیں 40 اشتر بیتگاں۔ چلیں اشتر کسیں تجارت کنگا بیتگاں، اے چلیں اشتراں کسیں یک نیمے نا برتا، یا نیمے مائی آرتا، یکی یا کسیں دگہ کار کتا، اے سجیں من برابر بیتگاں، من لوگا وپتگاں، منا رسگا بیتا۔ یا روچے اناگاہا منا مردے سنگتے کہ حال داں، بیا ابا تئی اے کسیں ساربان کہ ہر چیزے اشتر شاں گونے، اے گوں تو دوکا ہاں، اے گوں تو دگا کنگا ہاں، اے کسیں تئی گوما شر شر نہ۔ گڑا منا شک بیتا، ما اشانی ہمبراہ بیتگاں، شتگاں گوں کسیں سوداگری، من چارتا واقعی سوداگری اشانی شوق نہیں، چو جوان نہیں۔ اشانی سوداگری کہ منا دوست نہ بیتا، من چلینان کسیں ہما سہتا کارا کشتا۔ کارا کشتا چلیں اشتر باراں۔ چلیں اشتر کہ باراں نی بھائی، اشتراں مطلب باراں چون برے ما وجات اشتراں گوں کسیں سردیاں بوتگاں، واتکگاں ٹکرے راہا۔ کوئی رات کن شپ ما کپتا، شپا من چارتا، من گو چلیں اشترانی باراں لائنا، جوکینا، اشاں کمو دم دیاں۔ پدا من یات کو چلیں اشترانی باراں من کہ لائنا، نی یا ادا اے چلیں اشتراں پدا کستیں باراں دوار کستیں لڈی کہ ایوکا منی گما لڈگ نہ باں۔ ہمے گپاں گو من کستیں چمان بستا۔ اے اشتران زرتا شتگاں، رادگ بیتگاں۔ پکیری من ڈیک وارتا۔ پکیری کہ من ڈیک وارتا گڑا پکیر گما کسے منی دعا و سلام بیتا، من کسے سکنا بوتگاں۔ او پکیر من گوشتا کہ امبرا بو، من ایوکاں، گڑا پکیر منی امبرا بیتا۔ ما نیم راہ شتگیں، گڑا پکیرا من گوشتا، اے مطلب اے سجیں اشتر چلیں، ترا نہ مرے نا، 20 منا دے، 20 تو بزیر۔ من تو دوئیں روان کنیں، ہمسفر بئیں، سردیان کنیں، شام شر۔ گڑا ہمے وڑ کتا، گوشی ما شانا اشتران سردیاں روگا بیتگیں و ٹکرے رایا کہ شتگیں، پکیرا من گوشتا اشترے باراں دور دے۔ من گوشتا، یہ پکیر اشترے باراں من چون دور دیاں؟ یہ دنیا ءِ کسیں زراں، دنیا ءِ کاراں، گوشتے اشترے باراں دور دے، من ترا گوشاں۔ دور دے کہ نبی، گوشتے بیا منی ہمبراہ بی۔ چو اشتران ما جوکیں تا، ما پکیر ہمبراہ بیتگاں، ما کسیں شتگیں چو کمو دیرا۔ پکیرا برتا منا گاریا، گار اشکیں سہرا، اشکیں کسیں الماسا، اشکیں کسیں جواہرات پر۔ ما کہ اے دیستگاں، گوشتی، اشتراں اے لڈگی ہیں مارا۔ ما اوں جل جدی اشتراں باران دور داتا، چلیں اشتران ارتکا ہمیں سہرے بار کتا۔ ما دوئیں ہمسفر بیتگیں، روگا بیتگیں، 20 پکیرا اشتر گون بیتا و 20 منا۔ ما کم راہ شتگاں، ما پکیرا درائینتا، پکیر تو درویشیں مردمی ہے، تو ترا گوں زرا سہرا چونا کار نہیں، تو چون کن 10 اشتر، و بزیر 10 ہمیں بیستینا چہ منا بدے۔ پکیر اشتر شر۔ پکیرا وجہ داد داتا، 10 و زرتا ٹکرے راہ کہ من شتگیں، منی ما لالچ و منی ہوس گیشتر بوتا۔ مشتا پکیر تو درویشی مردمی، ترا زر و ملک کار نے، تو چونکاں پنچ اشتر گوں وت بزیر و پنچ منا بدے۔ پکیر اشتر شر نے، منظور ہیں، پنچ وجہ منا داتگے، پنچ گوں بیتا۔ کم راہ پد ما شتگیں، پدا منی ارسا جا جتا و منی کسیں چوینا، پدا کسیں پنچ اشتر ما۔ مشتا پکیر تو زر و مالا چون کنے، پنچ اشترا منا بدے، تو خدا صفتیں مردمی ہے، تئی واسطہ روز شپ بس ترا نگنی برسی، ترا بس ہیں شر۔ گڑا ہمے پنچیں کسے ما پکیرا منا داتگاں۔ نی ما چلیں اشترانی مالکاں، پکیر بزگ انچو پیدا کہ منی گوما ما ہمبراہیں، من نیم راہ اشتیں بچارے پکیر چمان دوائی مان کنگے۔ گوشتے پکیر چی ایں دوا؟ گوشتے دوا جستا مکن۔ ترا ما ہمیچو اے چلیں اشتر ہمیچو بار لڑتا، تئی کسے ہپت پشت بنندی بوا، ترا دگہ زر پریشانی دگہ تکلیف نہ بی۔ تو نی ایشیا یل دے۔ گوشتے نا پکیر منا بگوش گوئی چی یے۔ گڑا مزنیں پریاتے کن پکیر گوشی با، اے انچیں آپے کہ چما مان کنے، اے زمین چیرا ہر ہزانہ اے کسے دپنے ہزانہ درو زانگ با۔ اے مرد ود کن کہ منا وجہ، شیا منا بھی دیے میں، من وتی چما مان کناں۔ گڑا پکیر کسے مجبور بی ہمیں مردارا ہمیں چوشینا دنتے۔ آپا دنتے وتی چما مان کن و چاری ہر نیمگا واقعی زمین چیرا ہر ہزانگے ظاہر برابر۔ گڑا ہمے وڑا رواں۔ نی پکیر گوشی بلے نی لالچ مکن، نی ہر لالچے کنے تی گٹا لوپ بی۔ گوشی ما پدا نیم راہ شتگاں، من دیتا پکیر دگہ کسیں درمانی دوا چما مان کنی۔ گوشتا پکیر ایشی منا بگوشی کسیں اے چی ایں؟ گوشی ما، گوشتا کہ پکیر گوشتا ایشی بل نی لالچ مکن، ارس مکن، ترا کسیں بس ایں۔ من گوشتا پدا ہم چی ایں؟ گوشتے کہ اے استیں منی چما مانی کنے، گوشتی ترا معلوم بی گڑا چی اے۔ چی ما کسیں حدی کہ میں ایشی را کہ چماں مان کتا، منی چم بیتگاں تہار۔ پوریں دنیا منی واسطہ تہار بیتا، اے اشتر منی واسطہ تہار بیتگاں، مال و دولت درم منی کسے شنگتگاں۔ ما ہمائیں کوراں سر جنا پا جنا اتکگاں، ہمدا نشتہ پنڈگ و ورگاں۔ نوں ہمدا چہ من کسے لاپ کرگ و ورگاں۔ بادشاہ کسے ایشی ناشکری ء اوس ء سرا کسے سک بد ات۔ بلے پدا ہم بادشاہ ایشرا انعام دا و اجازت دا، راہ دا۔